تو ہمارے ساتھ نوجوان ناطقہ جناب طلحہ سلطانی موجود ہیں، تو میں ان سے گزارش کروں گا کہ یہ اسی کلام کو پیش کرنے کی سعادت حاصل کریں۔ گل از رخ مختار نازک بدنی را بدنی را بدنی را بدنی را بلبل ز تو مختار شیریں سخنی را سخنی را سخنی را سخنی را بلبل ز تو مختار شیریں سخنی را سخنی را سخنی را سخنی را ہر کس کے لب لال تورا دیدہ بدل گفت ہر کس کے لب لال تورا دیدہ بدل گفت حقا کے چے خوش کردار عقیقے یمنی را یمنی را یمنی را یمنی را حقا کے چے خوش کردار عقیقے یمنی را یمنی را یمنی را یمنی را بلبل ز تو مختار شیریں سخنی را سخنی را سخنی را سخنی را بلبل ز تو مختار شیریں سخنی را سخنی را سخنی را سخنی را در عشق تو دندان شکست است با الفت در عشق تو دندان شکست است با الفت تو جامع رسانید ویسے کرنی را کرنی را کرنی را کرنی را تو جامع رسانید ویسے کرنی را کرنی را کرنی را کرنی را گل از رخ مختار نازک بدنی را بدنی را بدنی را بدنی را از جامیے بیچارہ رسانید سلام از جامیے بیچارہ رسانید سلام بر درگاہ دربار رسول مدنی را مدنی را مدنی را مدنی را بر درگاہ دربار رسول مدنی را مدنی را مدنی را مدنی را گل از رخ مختار از جامیے بیچارہ رسانید سلام از جامیے بیچارہ
سلام بر درگاہ دربار رسول مدنی را مدنی را مدنی را مدنی را بر درگاہ دربار رسول مدنی را مدنی را مدنی را مدنی را ماشاءاللہ بہت خوبصورت انداز میں تلاوت سلطانی اپنی عقیدت حضور کی بارگاہ میں پیش کر رہے تھے.